بلوچی بتل دلگوش کنے۔ جود ءِ سیاہ گہتریں چہ روح ءِ سیاہ ءَ۔ جود زگریں بلوچی ءَ مردار ءَ گوشاں۔ جن ءِ مرد، زال ءِ لوگواجہ، ایشی ءَ را جود گوشاں۔ اے بتل ءِ تہا گوشگ بوہگا ایں کہ ہما مرد کہ آ سیاہینے، آئی ءِ رنگ سیاہ ایں، بلے آ شرپداریں مردمے۔ آ وتی جن ءِ و چکانی ڈبہ و ذمہ واریاں زانت ایں۔ آ وتی جن و چکانا پہازیت و رکینیت۔ جن و چکانی حفاظتا کنت ایں۔ وتی وس و واکا و وتی گشادا جن و چکانی درہائیں حاجت و ضرورتانا پورا کنت ایں۔ بزاں ہر پیما وتی جن و چکانی لائقیں و جن و چکانی ہیالداریا کنت ایں۔ اے پیمیں مرد بلے سیاہیں، اے سیاہیں مرد چہ آ اسپیتیں و ڈولداریں مردا چیں شرتریں کہ آئی روح سیاہیں۔ روح بزاں باطن، آ توکا چیں کلپیں مردمے، بدیں مردمے، ناشریں مردمے، ہچ پیما وتی مردی ڈبہ و ذمہ واریاں پورا نہ کن، وتی جن و چکانی سدھا نئیں، لٹ و کٹ کن، بد و رد کن۔ اے پیمیں اسپیتیں مردا چیں سیاہیں مرد شتر و گہتریں۔ اے بتل ءِ مول و مراد ہمیش انت و اے بتل ہمے پیمیں وہداں گوشگ بیت۔ بتل ءَ پدا دلگوش کنے، جود ءِ سیاہ گہتریں چہ روح ءِ سیاہ ءَ۔ منتواراں، سلامت بات ئے۔